हर कुन साइड है सही ये सुई वा सुई वा सफा कदल वोट दी मत कशी वा हम नु पोसे सफा कदल से मत जो السلام علیکم دوستو مے چھ می تہ سری اس ٹھیک پٹ اصل پٹ یت ویڈیوس من کر اس اکس واقعس پٹ کات یت من زن اخ زنا مہنی چھ ہمن خود کشی کرن د مگر اللہ تعالی سین مدد سے چھ ون س بچانو ول کڑو چھ ویڈیو پت کرو باقی کات ہر کن سائڈ اس یس یوا سو یوا سفا کدر ووٹ دی مت کشی ون نام پوسے سفا کدر سے مت اوکی دوستو اگر تم یہ چینل سبسکرائب چھو کرمس کین تیل کرو بن کن جلدی جلدی سبسکرائب دوستو سنس دینس من خودکشی کریں حرام تو ام سم پن آخرت خراب کران تو دنیا گیا است اگر کنس زنان مہنس خاندار تنگ کران یا لائن تمس پہ پولیسس نش ایف آئی آر ژٹن یا سوشل میڈیا پہ سہ ایکسپوز کرن یہ خودکشی ہند کھت بہتر باقی ازکس ویڈیوس من گئی تھی دی اجازت اللہ حافظ